خالي كل جزية باستفعال عليه الرسالو للعلل جزله إسرائيل زحل أملاك جن دقاس زبهالي ولي ما جزيابيهر إهانة صبيتها كنت يصامول لها النصو جزيابيهر أملاك جازو اندحر زي سريحو مستم زحرسون مستم سرحو اندحر زي حاجزو تم سرحت خنت يوم زدخمو ما جزيابيهر إياك بهاجر كنت يتجه اللي هلو عدون هزم اللي محلاي ونجزيابيهر تحول ستلمبر تم الحلو خنت يوم زدخمو كل نجار كجزيابيهر وصاز خون نجار يلن فتصم نجار يلن بكل عند بيت صواعي خنتن بستمرصو بستحاريو زي هاور بفنات نصوتي تلاكني بتقنع زخانه منقدي بنقنع منقدي بنص حتى حساسفا بنص زخانه حساسفا زخدم باي بكل نجار كم زي مسجن وداسي كنتو خاو كل نجار يقريو كترخوا خاو زقبا خبري يترفي عالم بزغ ملك عصيقم غيرو كرخوا لقبا زي رخبل ولاد كم نفلطو يا ولاد مولاد طرح ايخنن بولاد زحزن بولاد مكرا زركب بزحيو لتا بدمز مسرتا زي بدم يا تمسرت تتحنصت بسمو تقدست بدموز تمسرتت بدموز مسرتا بيت كريستيان كتحلو ጳጳሳት غيرو شمكم رأسهمن لتم تحليو مأكلاتن حليو وإذينيقو هذس كم زغيركم حليو بليقابسنا صويعو ليقاونتم كاهناتم دياقوناتم كله حل زلو هاو زركب ስለዝኾነ መጀመሪያ ሁሉ رأس خحلي كمون تلحل خحلي رأسو زي حليو محلاوي يخلن بدموز مسرتا يللو وأمر كما يمصم دريه تكلات مسط اللي يمهكوا على مريت انا رد الله انا فلط الله لتم حلوال تم حزبي زي حاسو ጨካናት كمصيمو بيزاخم رأسهمن تخحلل ግቦ ይحلو بدمول تقدست بص መስቀሉ تبارك ተላገን ናይ እግዚአብሔር ኃይል حضራ እና እትና እግዚአብሔር ኃይሊ አውዝ ቤተ ክርስቲያን ከሐድር ለኻለሉ بسمو ስለልታነጸት እዩ ملكع بسرارة حفظ نجار يخون إنها كالت سمايا كم تنري دقاو نجارو نري حساب صريحو إتنا يبوتاتنا براكين نايبوتاتنا بركاتن دمو حيل እግዚአብሔር يحضرو لزيون طبيب سلمان اتا بيت مقدس هانيصو صريحو بكل نجار مسملكع መጨረሻ ጊዜ ለእግዚአብሔር ይዝለመነ ناجزاهر بركة تفتاوي تكرسيان كحدر كما يكون كسطها آيينتيك أستاذون تبيت ما آل تولي ليتا أفزابوت هذه عين تخاص تقلص أخوانا معالتن ليتن مصيل تصلي صلاتو سمعة كخوانا زناب بالتسعنا اللو زناب تلليم زناب كورد حمام بزو مصلو حمام كطفئ كم زو مكرا زبن علنا اللو طرنت هزها اللو والدرمو طرنت كطفئ كل نجار تسعنا نجار سو كله زسعنا اتلحزنا اتلتكزا اتعازم زقصلا سو كل تمصت الله بيزا خاصم عني ولاد سعنون بستفعل عليه تسعنا لنجار اوز بوت هذه يبز خوينا بزيل المعالتن ليتن تخنت الله عين خال تجلس ايخنا ناتو قلقاليخا ناتو صقيم وزلو ناتو لمن للو لمناخ سمعس عين تخاص تقلص ايخنا ليتن معالتن ازي سلازخونه ايو لا بيت كريستيان ابز چگرنا ويز ليتن معالتن ناهو يديقس وينوم زي اقوال اسرائيل كالي كل غزيه بستفعلاله الرسالو للعلل جزله اسرائيل زحل املاك جن دقاس زبهال يولي ليت لقاترنا لما كل قطر مصيناون نغلغل ليت مصيناون اب ساعتو نبزي ساعتون كوينا النغلغل نا እግዚአብሔር አንተ አውዝቦት هذه ተገለጻ ስለሆነ ኃይል እግዚአብሔርን ስለዘለው ዳይልበኩም ስታይላ ላፍት ኃያል ኃይል እግዚአብሔር ተገለጸላ ቤተ ክርስቲያን ከመ ሆይንኩም ግለጹ ይሉ እና ሰለሞን ከመ ዝናብ ብልተሳነሉን ዝናብ ብልተሳነል ጊዜውን ኩል ነገር ለሰብዘድ ሊዮ ነገር ብልተሳነል ጊዜ መጽያ መብዝል ምልሉ ጊዜ እግዚአብሔር አምላክ ሰምዓን በይዛኻ ኃይል ኻውዚ ይሕደር ሁኔያቱ አየን ቤተ ታንጹ ሰማይን መንበር የምድሪ መከደ እገርየ እቱ ሰማይ መንበሩ ዝኾነ ምድሩን መኸዱ እግሩ ዝኾነ እግዚአብሔር በኃይል ዝውሰን በይዘይውሰን كل نجار وصينو زنبر أملاك
بحيلو بصقوا زي سلاز حدر بفقادو السودان ما بالسلامة بصلات كطيقن كل ما ننسل زلوا بزح تأمر في تعبية صلات تي أي سرحنا يرو هذون كلنا تأكلنا جسوا هذه هاس ما هي الجاهر لا إلها لا وذي أكلنا زلنا كلنا حيل الجاهر سلا زلوا لدلنا يقول حيل الجاهر دم كلنا جرس سلا زفتصم الجاهر حيل طوم نجلس لنا أنا وذي ترخينا زلنا ما الجاهر أملاك استفعل عليه كم تسلمون زلب منا زناول تسعنا له زناك كمص حمامه زمصلون حمام كطف طرنت زمصلون طرنت كطف رهاب زخون صقام كخون زلمن هزون زشجرنا زل كلهم شجرات ابانا لهم እግዚአብሔር አምላክ طرنتن ورا طرنتن اطفيو سلام ننورلو እግዚአብሔር يعدلنا እሱ ለዚህ ጸሎት ዘውዝኒዮ እዙ ይዝገብር ነይሩ እግዚአብሔር አምላክ ሁሉ ዝካለ አምላክ ስለዝኾነ እሞዚ ኩሉ ትርተለና እግዚአብሔር ከነድንቆ እግዚአብሔር ከነመስግኖ ይዝግባ በብዙሕ እምነውን እኮ ተሆነ እሱ ተፈቅድ ከም ተዓንቶ ሰማይ መንበረይ ምድር መኸደይ ገረይ እመ እግዚአብሔር ያነጸ ቤተ ከንተ ይጻሙል ያንጹ እግዚአብሔር አምላክ ገዙ እንድሕር ዘይሰሪሑ ምሰም ዝሓርሱ ምሰም ሰርሑ እንድሕር ዘይሓጊዙ እቶም ሰራሕቲ ከንቱ እዮም ዝደኽሙ እመ እግዚአብሔር ያቀበ ሃገረ ከንተ ይተጉህለ ይሄሉ عدون هزم اللي محلايون እግዚአብሔር ትሕውሰተለ እንበር ተምልሕሉ ከንቱ እዮም ዝደኽሙ ኩሉ ነገር ካብ እግዚአብሔር ወፃእ ዝኸውን ነገር የለን ዝፍጸም ነገር የለን እና እዛው ዝንያውን ከም ተዓንቶዝ ነገር እኮ እግዚአብሔር ማእኸል ክሊ እንኳን ስዝ መስገነሉ እሱ ግድገለሉ ኃይል እግዚአብሔር ዝሓድረሉ እትን ሰርሐ ገዘናውን እግዚአብሔር ተፈቅድ ተለዩ ፍጹም ነገር ይኾንና እታ ታሪካዊት ቤተክርስቲያን ዝኾነት በሰለስተ እምነት ዝተሃነጸት ቤተክርስቲያን ተቀደስ ይወንስ ተመስገኒ ተገልገሊ ወንስ ኃይል እግዚአብሔር ይሃልኺ እስመናሁ ንጉስች በጽሐ ዘያበረህለች በኃይል ኩሉ ነገር በኃይል ዘብርህ በጽሒነት ናይ ሰማይና ምድሪ ንጉስ አምላክ በጽሒ ለለም ኃይል ይሃልኺ አውዝ ቦታዚ ኃይል አለ አውዝ ቦታዚ በረከት አለ አውዝ ቦታዚ ለኩሉ ነገር ክልኾነሎ أو خالي ترتل خالي توصلنا نغار الخوان بيل كل نجار الخوان لله ونجار يلن عاوز جزازيجن نايل لما منان نايل طايغان نام مصاصان غورا لخيه اللمبر أم مصاصان أقن عند حرخوين لكل نجار يزخون لله لكلنا الخوان نجار الله كم زحادة دق صغير كاتودي إن اللي بهالنجار زود نجار يخونن تقول لسفتر أملاك الحظ نجار سلازخونه لكلنا الخوان بركة الله إذا سلال خوانون سجها ودم مقبل المسا كله تقبلوا سمع المسا كله سمعوا قال سمع قال أتوا قال وصي تفعلن لا أزبط هذه المسا خاردي توهبنان وتأخف في تأز قبلتنا أما حيلك جابير زلوا بركة زلوا لا أفتح حيل زلوا ناك جابير حيل زلوا بوتا ناك جابير عينون كل جد خفيتا ليتن معلتن وتجاني قوة تحزينه لمسا نجرز صلاته سمع نحن كلنا وزي مسينا زلنا مخنيات لنا أبزحنا سئلتنا التفصملنا يو كلا يدمو أتا قدس دنجل مريم سمعت مخانا تردينا سمعنا ما أنا لما شجر دنيني سمع ليا شجرك تقالل ليا إلا أنا مسينا زلنا تمل تفصمل تفصم لي كم تعنت وزولكم مصاصانا صبون دحر خوينو زي فصم اللي مخنيات يهلن ناخلنا لخلنا تفصني رتلنا أفكرت سلم هذا لكل سبب كان لسبب الإنسان التره التحزن قدست دنجل مريم سبب تفوت قدست دنجل مريم سلازغنت بتقدس ملائك بقدس جبريل بأملاك هاوي هاوي لا تفسير الصيد هات بتعمس جنت دخل واملي تصقع صقع زبزحلكي زملألكي داسي بالكي لا بأف قدس جبريل تمسجنت كاو كلنا النتاتون زتمرصتن تبارختن لكلنا بكون لدناقل تبيلال تندناقل تننتات تن بمخنيات هيوان سحتات فصيمكن بدل فصيمكن تهيلن نعدا دبدابي زنقرلن رأسن دحيت لبل نجر نمرة بنصيت نصوحان قدسان دنجل مريم قنعيلن كريا تبهوان تعصين نمرة جنت بننا قدس دنجل مريم تخفيتو كم زي خوي النور مسكم سبوا لا دس لازم خبر بزاخ برخت ديالنا بقدس جبريل تمسجنت صقع زبزح الكل تبعلت كابنتات كلن وانت تبارك اخي تبيلال تمسجنت قدس دنجل مريم هزجن كم سمعوا تاب قدس جبريل عند بيت تمسجنت قدس دنجل مريم
زي مسجن ولده نصنا كبرا قلنا علي أمن ولده يملي خمت عن توزولكم أما بيتهاچن كمسجن مجمريا قدسنا خلو ولو قدسنا زي ولو كقدسن كمسجنن أي خلن بكل عند بيت صواع يخونتن بستمرصو بستحاريو زي هاور بفنات نصوت يتلاكني بتقنع زخانه منقدي بنقنع منقدي بنص حتى حساسبا بنص زخانه تحساسبا زخدم باي بكل ነገር كم زي مسجن سو كل للامنن باي لا امنو ايلخن እና ዘይተአመኑ ዘይተረድኡ ምኽንያቱን ለይውልም ናይ ድንግል ቅድስት ድንግል ማርያም አውዝ ህዝ ከምታ አነ ይስኹምን ሰዓቱን ሊቃውን ተወለድና ለአመስግነታ ለአገልግሎታ ስማት ለዓልተሎ ማርያም ኢልና ስማት ጽውዕተለና አብዝ ጨነቀና ጊዜ አብለተ ልደት ይሆነው ኩልን ጽውዓ ቅድስት ድንግል ማርያም ብዙሃት ነገረሎ ታይ ግን እትድሕነት በኩሉ ሳግን በቅዱስ ገብርኤል ተመስጊና ተጸዊዓ ደስ ይበልክል ተባረኽኪ እኺ ጸጋ ዝመልእልክ እዩ ካብ ኩለንነታቱን እስኽል ተባረኽክ ብሩኽቲ እኺላ ኤልሳቤጥ እውን ደጊማቶ ናይ ኤልሳቤጥ ዘይምውላድ ለብዙሕ ሰብ ከም ዝሃዙውን ሁላድ ሲኢሉ ላዕል ታሕቲ ከም ዝብል ሰው ኩሉ ዘካርያስን ኤልሳቤጥን ዓበይቲ ሰባት ለባማት መስተውዕልቲ ፈቃድ እግዚአብሔር ዝመላለሱ ነይሮም ብዝኾነ ግን ውላደ ይረኸቡ ይጸኒሖም ኣብዚ ሰዓት ኣብዚ ጊዜ ግን ቅዱስ ገብርኤል ክትወልዲ እኺ ለብዝ ነግረላ ለቅድስት ድንግል ማርያም ብዙሓት ነገራት ተናገራ ደንጊጻውን ነይራ ወርያ ደንገጸትን ቃሉ ብጣዕሚ ደንጊጽዋ ንሕና ውዳሴ ከንቱ ትናገረና ተሎ ለየለ ከም ሄዋን ለይናትና ምዃንና ፈለጥና ብጣዕሚ እንትል ብለና ውዳሴ ከንቱ ስኻኮም ዝለልካ ኢኻ ትበሃል ተሎ ብጣዕሚ ከመይ ከም ዝሰምዐና ዓለም ከመይ ከም ዝስምዖ ከም ትፈልጥዎ ኢኹም ምንም ዘይብሉ ዘይሰርሖ ዘይገበረና ሃለ ለይና ይትወተለ ደስ ይልዋ እዚያ ግን ንጽሕት ቅድስት ስለዝኾነት ለደንገጻ ነገር ምንም ተናገራ የለይ ተፈስሒ ፍስሕት ኦምሊ ተጸጋ እግዚአብሔር ምስሌኪ ይልዋለሎ አደንጊ ጽዋ ዘለው ውዳሴ ከንቱ እዩ ውዳሴ ከንቱ ላይ ተፈጠረት በቅድስና ተነበር በክብር ተነበር ስለዝኾነት ታይዝ ሐሳብ ዚ አደንጊ ጽዋ ያደንግጽ እዩ ሄዋን ካብ ገነት ዘውፃ አዳም ሄዋን ካብ ገነት ዘውደቕ ውዳሴ ከንቱ እዩ ውዳሴ ከንቱ ካብ ኩሉ ነገር ይቀር እዩ ክትረኽቦ ካብ ዝግባእ ክብሪ የትርፍ ዓለም ብዙ መልክዕ እሱ ከም ገይሩ ክረኽቦ ዝግባእ ዘይረኽበል ተርፍሞ ሄዋንን አዳምን ብዮም ዝወፁ እሳ ግን ውዳሴ ከንቱ ላይ ተፈጠረ ስለዝኾነት አደንጊ ጽዋት ውዳ ተፈስሒ ፍስሕት መጸጋ ዝበዝሐልኪ ዝመልአልኪ ካብነታት ኩለን ብረኽቲ እኽትብላ ተለስ ከምቱ ንሕና ደስ ብለና አለ ደስ ይበላን ምኽንያቱን ቅድስት ስለዝኾነት በአፈ መላእክትና ተመስገነት ኸቢራ ተመስገና ነበር ስለዝኾነት ብእውን ብትመልክዕ እሱውን አይተረድአተን ብዙሕ ነገር ተነጋጊራ ብዙሕ ነገር ኢላ እትል ብዙሕ ቤተሰብ ሓዘን ነበረና ኤልሳቤጥ ከእመና ቅዱስ ገብርኤል ትብል ተሎ እታ ዘመድክ ዝኾነት ኤልሳቤጥ እኳ ኣብ እርግና ጊዜ ጸኒሳላ ካብ ጸነተት ደሞ 6 ወርሒ ኮይኑዋ ኣሎ ኢልዋ እዚ ምስበላውን አማኒት ስለዝኾነት ኩሉ ሰብ ዘይተመርዐውን ገና ክምርዐ በጽቡቅ ውላድ ሃብካ ትብል ተሎ ጸኒሑ ክኾን ኢል ስለላምን ይኹነለ ይብል ማለት ሓንቲ ወጣት ጥዑይ ሰብኣይ ይግጠንክ ትበሃል ተላስ ዋላ ገና አሜን እያ ትብል ሓደ መንእሰይ እውን ትኾን ተሎ ጥዒት መርዓት ሃብካ ትብል አሜን እዩ ዝብል ምኽንያቱ ናጋ ክገብሮ ስለዝኾነ ናጋ ክኾን ልቅድሚት ክኾን ኣብ ቅድስት ድንግል ማርያም ግን የለን ክሻም መጨረሻ ዝሓሳብ ናይ አዳም ጥንታ አቡ ሰለይብላ ስለዝኾነት ከመይ ገይረ ብለይ ሰብኣይ ይኾን ልቅድሚት ለሰይ ሓስቦ እዚ ጉዳይ እዚ ኣብ ህሊና የለይ ሓሳብ የለይ ከመይ ገይረ ይኸውን ኢልዋ ናይ ኤልሳቤጥ ኣብ እርግና ምንጋር ብስ ነገራ ደሞ ታኢሉ እስማ አልወ ነገር ዘይሰአነ ለእግዚአብሔር እዚኣ ክትሓልፋ ዘይትኽእል ነገር እያ ለእግዚአብሔር ልሳአነ ነገር ከምታ አንተ ወዝበልኩም በሰለስተ እምኒ እግዚአብሔር ይኽእል እዩ ሰበይ ይኽእል እግዚአብሔር ግን ይኽእል እዩ ከመይና አሁን ቅድስት ድንግል ማርያም ኢና ክንብለላ እዚ መስፈላ ግን ይኩነኒ በከመ ትቤለኒ እምባይ ከስከም ትብለለኻ ይኹነለይ ለእግዚአብሔር ልሳአነ ነገር ለማ ክትብለይ ትኽእል አማኒት እያ እዚ መስፈለት ኤልሳቤጥ ታዘመድካ ዝጸነስ 6 ወርሒ ኮይኑዋ ኣሎ ኢላ ስለዘላ ብዙሕ እውን ዘሕዘነ ሰብ ስለልነበረ ናይ ኤልሳቤጥ ዘይምውላድ ልልቀርብ
لفتوتي للقراروا يحزن ما لم كم تلتلمد دمو لزي يقربون يصرفوا ويواردوا يحسروا مثل النور ቅዱሳት ኮይነም እናሃለይ ዘካርያስን ኣብ ቅድሚ እግዚአብሔር ጻድቃን ነበር ኢሉ ኤልሳቤጥን ዘካርያስን ግን ኣብቶም ቅድሚ እግዚአብሔር ጻድቃን ዘይኾኑ ይሕስርዎም የተሕትዎም ስለዝነበሩ ውላድ ብምርካቦም ጥራሕ ውላድ ከም ንፈልጦ ያው ውላድ ሙላድ ጥራሕ ኣይኾነን ብውላድ ዝሓዝን ብውላድ መከራ ዝረክብ ብዙሕ እዩ ግን ስለዝወለደ ጥራሕ ከምኡ ይብልዋ ነበርሞ ተይወዓለት ተይሓደር ትወላድ ኣብ ዘካርያስ ቤት ዘካርያስ ከይዳ ተኸተላ ግን ወመልአ መንፈስ ቅዱስ ላዕለ ኤልሳቤጥ እቲ መንፈስ ቅዱስ ህዝውን መልአ ኣብ ቅዱስ ገብርኤል ኮይኑ ዝተናገረ መንፈስ ቅዱስ ኣብ ኤልሳቤጥ እውን ስለዝሓደረ እሳውን ቡሩክቲ ኣንቲ እማንስት ተባረኽኪ ኢኽል ተመስገንኪ ኢኽል ብል ነገር ኣብ ኤልሳቤጥ ዝሓደረ መንፈስ ቅዱስ ከምኡ ገይሩ ለእመቤታችን ነመስጊኑ ነወድስን ኢል ትወድሽ 6 ወርሒ ዝኾነ ዘካርያስ እውን እማይጸንኡ ናሃለየ ዘለለ ሰገደ አንፈራ አጽጓል በውስተ ከርሴ በፍሳሴት እሱ እውን ደስ ይልዎ እትወድ 6 ወርሒ ጽንስ ዘለውን በጣም ደስ ይልዎ ዘለለ ተሐጎሰ ኢላ ኤልሳቤጥ በጽያ ህዝብ እመቤታችን ለምስጋን መንፈስ ቅዱስ ከሐድረካ ኸለሎ እዩ መንፈስ ቅዱስ ዘሐደረ ይመስግንሎ መንፈስ ቅዱስ ዘሐደረ ግን ምስጋና ይኻለን ቅድስት ድንግል ማርያም ለምስጋን ናይ ቅድስት ድንግል ማርያም ቃል ኪዳን ለምእማን መንፈስ ቅዱስ ከሐድረካሎ ኣብ ቅዱስ ገብርኤል መንፈስ ቅዱስ ነይሩ ቡሩክቲ አንቲ እማንስት ተባረኽኪ ኢኽልዋ ጸጋ ዝመልአኪ ኢልዋ ከይዳ ላብ ኤልሳቤጥ ተሐድር ለደሞ መንፈስ ቅዱስ ስለዝሐረ ከምኡ ገይራ መስጊና ሰባት ግነው ሰዓት ዚ መንፈስ ቅዱስ ዝረሐቀሎም ናይ ቅድስት ድንግል ማርያም ስም ጽዋዕ ሓፍረት ዝመዝሎም ብዙሓት እየሞ እግዚአብሔር አምላክ ይቅረይበሎም ህዝቡን መንፈስ ቅዱስ ኣብ ዓድና ህዝብናን ሓዲር ነበር እግዚአብሔር አምላክ በረከቱ የብዝሕልና እዚ በዓል ዚ ከም ትዝበልክዎ ተአምር ተሰርሕ ዓብይ በዓል እግዚአብሔር ነደቅንቀሉ እግዚአብሔር ነመስግነሉ ናይ እግዚአብሔር ሓያልነትን ገናንነትን እነመስግነሉ መዓልትን ግዘን እዩሞ هذون كم ኤልሳቤጥ كم ቅዱስ ገብርኤል كم ዘምሊቃውንት እንና በስተፋላለ ሕብረ ዜማ እና መስገንዋ ዝሓደሩ ኩልና ስማ ክነመስግን ቃል ኪዳና ክንቅበል እግዚአብሔር አምላክ ቃል ኪዳኑ ለኩልና ይብዝሕልና ለመጨረሻ ጊዜ ኣብ ግብረ ሐዋርያት ምዕራፍ 20 ቁጥር 28 ወይዚኒ እቀብሩ ሰክሙ ወኩሎ መራእየ ዘለቱ ሰመክሙ መንፈስ ቅዱስ ጳጳሳተ ከመተራይ ቤተ ክርስቲያኑ ለክርስቶስ ተአጥራያ በደሙ ሀዝስ አቱም መንፈስ ቅዱስ ጳጳሳት ገይሩ ዝሸመኩም ለርእስኹምን ለተትሕልዎ ህዝብኹምን እቀውሓሉ ልታ በደሙ ዝመስረታ زي بدم يات مسرت تتهانصت بسمه تقدست بدمو تمسرتت بدمو مسرتا بيت ክርስቲያን كتحلو ጳጳሳት ገይሩ ሸመኩም ለርእስኹምን ለታም ትሕልዩዎም አካላትን ሓልዩ ወይዘን ይቀው هذس ከም ዝገርኩም ሓልዩ ማለት ብትልዓበ ብሊቀጵስና ጸዊዑ ሊቃውንትም ካህናትም ዲያቆናትም ኩሉ ክሕል ዘለዎ ካው ዝርከብ ስለዝኾነ መጀመሪያ ኩሉ ርእስ ክሕሊ ከምኡውን ትልሕለ ክሕሊ ርእሱ ዘይሓለወ ምሕላው ይኽእልን መጀመሪያ ሰብ ርእሱ እንድሕር ሓሊ ክሕልለሎሞ ይዘን ይቀብ ርእሰኩም መጀመሪያ ጊዜ ርእስኩም ሓሉ ብድሕሪ ዘለግን ሓሉ ክሕለ ዝግበእ ደሞ ሓሊ ለታብ ደሙ ለመስረታ ታጥሪያ በደሙ ለአናውን አኮ በወርቅ ሐላፍ ዘተሳይጠና አላ በደሙ ኩርቤ ዘወነ بزحلافي بصطفاي خمسة بجنزب زوحاس لجنزب شجرون جنزب له يسوع كريستوس بدمو يزد حننا أقوى بدمو كور بورك بحلافي بورر أيقونن كم تبلت هاي تكرسيانون بخمويو بدمو زمسرتها إيلله وأمر كما يمسكم درية تكلات مسات اللي يمهكوا على مريت أنا رد الله أنا فلت الله لتم حلوال تم هزبي زي حاسو ጨካናት ከመጽየሞ በይዛኹም ርእስኹምን ተኽሕለል ግቦይ ሓሉ ኣነ ብልከድኩስ ከም ክመጽይ ኣብ ድሕረይ ቅዱሳን ለቅዱስ ጳውሎስ ኩሎም እትሕልፍ ላይ ፈልጥዎ እትለለለ ይፈልጥዎ እትልመጽእ ድሓርውን ስለልፈልጥዎ ቅዱስ ጳውሎስ ብድሕሪ ዝኸውን ነገር ስለለዶ ወአምር ከመ ይመጽእ ድሕሪ ተኩላት መሰል ለይ ምክዋለ መሬት ለትዙ ዘይሓሱ ጨካናት ከመጽዮም እዚ ስለዝኾነ እዩ ርእስኹም ሓሉ ለሎ
ويتنسوا مسيتكم إدو إلا يمهر طواي نجرة كما يقوم لأرضيت هاويهم عبد حرجية تم أرضيت هم آمنت زمرة لابلجي أمنو تم ببرهان زمال على سنورة لابس علامات كمال سلوخلو خمس خمس مصير رد الله خم مخلو نعم جرش حاجة تنقر تلاجن ثلاثة عامات ليتن قطرن أنا معيته يقارصه ثلاثة عامات نابخ خامن هرب طعم خبيدي ليتن قطرن تحقن يا قدس باولس يزناغر زلو ليتن قطرن أنا معيته يقارصه كم زمهاركم كم نجاركم كم زجير نجاركم نهالله لا صحتات لا مكران دحراتكم كن أنا خادمكم نصوهية دانكم بعلت خاتم يو نحنا هم نفلطه سب كوز عالم تلتعززه سب كمات كمز كوز عالم مريت أنت وتجبس مريت تهبيل تعززه بفقر له بحد حدا نجار لون سب سقات مطلون بكي شعات معلتين حزن كم نبل قدس باولس جنا وزي بماتنا يا أخواني موت لو علون أحسوان يحزنن يخر الله بس خاني إدمي لا يعرفه أنا اللي موت لو حل جزية صحية حيمانته حلي وياه كايل الله كل سرح صريحية سناي قدر تجاري ليه ناي صدق أكليل إجزاء هرام لا كدالي اللي إلو الخداء موت ناي سجى موت يفرح وزله ناي نفس موت ناي نفس موت كبير سلازخنا لعلي 3 عامات لعلي ونكل خل سلازخنا مخنيات عد ملكع سب كندزي تفريد واتبهال مدركواس واي كفتح يوعي الحادثة عد ملكع تبهال جن بطعم يخبد زهرب طواب وزح نجار قال صرحت خنا كمزي تفيلو كمزي خوين تبهال تلا يخبد إنها قدس باولس 3 عامات 3 ليتن قطرنا وكي وزلا اتفردتي تماتتي عد ملكع سلازخنا لسيطان لسيطان اللي لا أخون لا بالخس لازخنا 3 عامات وكي وخاب كل جبوا نايس قاموت يخوني نايس قاموت ما فرديو بعلو قيتانا مرحانيتنا إيس كريستوس ون ميتيو موت السلامات يدل موت على مريم يعصب له كله كالي سب بدل الله صحته الله كعامل لعلنا أخونا يزموت أما بيتهادين سماي مدري زي السنة أملاك زوا السنات وماتا إيس كريستوس ميت ساون ميت عزي لي قرنا جري لحزن لمو 3 عامات ليتن قطرن لو كيجن ناي نفس موت سلازخنا أزي كم زجير قدس باولس لتملم هرم دك أما زامرتو كم زجير يستميرو لا أتم مالت دم ولا أنا سيز نجر النازل له هذا رأسنا ونحلي أما كرا نجرون كيناتي لدحريت كين ملس كأمنت لا زي إمنت كأملكوت أجزاء لا أملكوت طاعت كين ملس تحلينا خنبر كم زلنا أيو زماننا بزح شجر زلوي بزح هيمانة للنزبل بزح حساب كسنا خل كم تزلكم زلخو هورس قدوسان هورس دنجل مريم أب بزح نجر انقفاتن مسناكلن زناجرون زمسولن زلوي كاب كتما خشاب قصر تزرق حل حساب سلازخونه هزقن تاعتا ملخت رأسهم حلو ويجن قورسكم رأسنا نحلي كاو دمو نحلو القبنا ون كنحلي كم زلنا ايمو እግዚአብሔር አምላክ እዚ ግዜ እዚ ያው ኣብ ወርሓት ክረምቲ ዝቀረብና ኣለና ብዙሕ ነገር ይንገር ኣሎ ከምዚ ይኾን እዩ ላብዚ ከባቢ እዚ ዝናብ ከምዚ ዝብል ኣሎ ስኳ እግዚአብሔር ትሕዞ የውልን ዓለም እዚ ክፈጥር እውን ስማን መይት ማኸሪ ዝናብ ከዝንሙን ስማን መይ ማኸሪ እግዚአብሔር እንድሕርና ሰማይ ከም ዝኽፈት ከም ሰሎሞን ዝበለ ዝናብ እንድሕር ተሳይኑስ ኣብቲ ቤተ ክርስቲያን መጽዮም እግዚአብሔር እንድሉ እንድሕር ኮይኖምሲ ዝናብ ሃቦም ዝናብ መውረደሎም ለለ ሓቢርና እንድሕር ለሚና بحالات بسمرات اندحر خوينا اندحر لمينا ما نم سماي كعصل الخل نجار يلي ما نم سماي كفلت الخل ون يلن من كامزل الله كلنا ون مثلا نخم ناجر يناجر الله أزجن እግዚአብሔር አምላክ ተخرمت سناي كرمت خوينو تسينا يزلنا سلام تسال سلام وديقنا سلام دليا اندحر رخيف كايا ون تختلا سلام اندحر طفيا بتاع مركبيا بتاع مخبيديو سلام كاب حزبنا كاب عدنا كاب طفئت ساعات جيزة غيرنا بزحلنا ون أي رخبنا يا يموت هطفئ أزل سلام طفئ أزل فقري طفئ أزل حادنات طفئ أزل متحززان እግዚአብሔር አምላክ ከም ጸልና ሓቢርና ንለምን ሓቢርና ንዝምረሉ ሓቢርና ንሕጉሰሉ ዘለ ስደት ሰባተም መከራ እዮም ዘለው ሰባተም ጥቤት እዮም ዘለው ሰባት ተሽግር እዮም ወዲቆም ዘለው هزنام نحن على قرات كذا نمل لنا
سبات جن شوفن لي ولا مزوانهم اخل زي يقول زل عالم هندي عامة زوانهم زنابي زن من لما كرانا شجرن أو رأسي خوينون ولا راتم بأراوي تزول علو هكام زي قلب ساعتين نازلنا زي يهرسن ازول اللي حد النتون ناو سناي ونها قدام سوي له اها هورا احوات حاويرم تقمت تلو بتتمكر تلو تسمع مع تلو بتعم خما يصبويو كما ايمو هزون حاول حاد عينته بحد مخريب حد مربا حد زربا خوينا كنمكرن كنمخاخرن እግዚአብሔር አምላክ ረድኤት ይብዝحلنا بتعم بزغرم ملكع زو ብዙሓት አውዝ ዘመን ዚ ከምንፈልጦ ብዙሓት ገዳማት ዝፈረስሉ ግዜ እዩ ብርስተን ጉልተን ብዙሕ ነገር ዝመሓደሩ ገዳማት ፈሪሶም ሓደ ሰውን ከዓጥን ክወድስ ልኽእል ተሳኣነልኹ ግዜ እዩ ከም ኣጋጣሚ ኮይኑ ኣብዚ ከባቢ ግን ሃለወት ብዚት ኃጢአት በህየ ትበዝሕ ጸጋ እግዚአብሔር ኃጢአት ዝበዝሕሉ ጸጋ እግዚአብሔር ትበዝሕያ ከም ተባሃለ ኣብቱ ብዙሓት ገዳማት ዝፈርስሉ ኣብዚ ከባቢ ዘለዉ ገዳማት ግን ብጣዕሚ ብዝገርም መልክዕ ኣብዚ ንሪኦ ኣለና ኣብቲ ሰፊሕ ከተማ እኳ ክስራሕ ኢልካ ዘይትግምተው ዝህ ሰዓት ከመይ ዓይነት ቤተክርስትያን ተሰሪሑ ጠቕላልኡ ኩሉ ትሪኦ ተለና ከመይ ተሰሪሕነና እግዚአብሔር አምላክ ስም ኃይለ እግዚአብሔር ላይ ኢልሃ ጅዝሃቢሃ ስም ኃይለ እግዚአብሔር ና እግዚአብሔር ኃይሊ ኣሕዋትናን ኣቦታትናን ሓዲሩ ከምዚ ገይሩ ሰሪሑ እና ምስተም ዘይ ፈሪሶም ዘለው ገዳማትናን ኣድባራትናን እውን ዝህለፅሉ ግዜ ይምፀልና ከም ልየታየ ኣባ ኃይለ ስላሴ ከም ዝረኽቦ ብጣዕሚ ብገፀ መልክዑ ትሪኢኹም ተቦና ኣቡነ ኣረጋዊ ካብ ኩሉ ነገር ተፈልዮም ይትረፈኒ ኢሎም ሰብ ላብ ለይሪኦ ሰብ ላብ ለይመፆ ክሻብ ዝህዝውን መማረፂ ዘይተገሰብ ዘይለይሉ ይወፆ በይኖም ከመስግን ከም ዝነበረ ኣብዚ ቦታ እዚ ምንባር እውን ምንም እኳ ብድሕሪት መንደር ዝሃለየ ንሪኦ ተለና እግዚአብሔር ኣሚን ካብ ጸጋ እግዚአብሔር ዝሕደር ካልኣይ ደሞ ገፀ መሬት ገልባ ኩሉ እፀዋቱ ትሪኦ ተለና ደሞ መደነቂ እዚኦም ባዕሎም ምር ልኸይት ተርፍ ስእለት ክትኣት ዝገብሩ እዮም ቱ ዓብይ ሓይል ከም ዘሎ እሞ እዞም ኣቦታትና ኣሕዋትና ከምዚ ዘን ገዳማት ከምዚ ታኒፀን ከምዚ ኸቢረን ልዕል ኢለን ክነብራ ምስራሕ ብጣዕሚ ዓብይ ነገር እዩ እሞ እግዚአብሔር አምላክ ዓድና ብሰላምን ብበረከትን ይሓልወልና التجلجل ما هي التصلي صلاة كله جاهر أملاك تقبله زنا مهرته تل رديته يهابنا حاورنا بحار خم حادك ألت مجاري خم حاد بمخار خوينا حاورنا نمخرلون حاورنا نردادلون حاد خوينا أننا ورلو ساعات جيزان جاهر أملاك يمصلنا سسمعكم مني خبري هذا اللي غني اللي